نديرو un petit rappel على la récursivité ومن بعد نحلو quelques exercices. هاد la fiche هادي اللي هنايا، اللي عندي هنايا، راه فيها des exercices de révision على la récursivité. Ça y est، عندي plusieurs exercices هنايا. Normalement راه كاين وحدين على déroulement تاع les fonctions ولا les procédures récursives، وكاين وحدين على la réalisation كيما l'exercice تاعي. يا شباب، غادي نشوفو، نعطيكم انا des exercices، نحل لكم وحدين ونعطيكم وحدين باش تخدموهم نتوما déjà. هاي نبداو. قبل ما نروحو بعيد، شا قلنا un programme récursif؟ شا هو؟ هو un programme qui fait appel à lui-même. صحيح، programme يعيط لنفسه. Le but تاع la récursivité شا هو؟ هو ن éviter استعمال تاع les boucles، يعني ما عندنا لا tant que، لا répéter، لا pour. C'est bon. كاين بزاف les étudiants، بزاف، كي نقول لكم بزاف نعرف شنو نهضر هاد الهضره. قلت لكم بلي ما نديروش les boucles. تحط لها في examen، نقول لها écrire un algorithme ولا un programme récursif، شا يدير؟ يروح يكري لك، يدير لك un programme récursif ويدير لك فيه داخل la boucle. Le but تاع la récursivité هو l'éviter، pour éviter l'utilisation تاع les boucles. L'avantage تاعها شا هو؟ زوج حوايج. الاولى، le programme تاعنا غادي يكون rapide، والزوجه غادي يكون plus simple، simple ومفهوم. صحيح، دائما un programme récursif شا فيه؟ فيه les conditions، ما فيهش les boucles، بصح فيه si و sinon. عندنا le cas d'arrêt وعندنا le cas général اللي فيه l'appel. صحيح، شوف معايا في l'exercice هذا الاول تاعنا، ايش قال لك هنايا؟ Soit la fonction puissance qui retourne x à la puissance n. صحيح، la fonction تاعنا نسموها puissance، اش تعطينا؟ تحسب لنا x à la puissance n. ال x c'est un réel وال n c'est un entier positif. الا عطاك هو la fonction من هذا الشكل، سيسهل عليك على الخدمه. الاولى، عطاك الاسم تاع la fonction تاعك، تاع اش قال لك هنايا؟ قال لك la fonction هذه، تشوف، كبر شويه منا، شاف تكبر، voilà، ما عليناش. Voilà، هاي اش قال لك هو؟ Voilà، كان اش قال لك؟ قال لك la fonction تاعك سموها، la fonction سماها هو، سماها puissance. نجي انا هنايا، اش نكتب directement؟ غادي نكتبوها بال langage C ولا بال algorithme، نديروها بال langage C directement. واش غادي ندير؟ La fonction تاعنا تحسب لنا la puissance تاع nombre réel مع un nombre entier. Un nombre réel à la puissance d'un nombre entier يعطينا un nombre réel. Donc la fonction تاعنا غترجع لنا float. Float، تبدل عليا شويه طابلات، معليش، غادي نعاود نسيي نادابت معاها. Float puissance، ونعطيها انا هنا float float x، voilà، float x و int n. حبيبي، راني كتب كرعيه تحسب، غادي نبدلو، نخدمهم انا بال langage C. راني عندي ربعة تاع les écrans هنايا، ثلاثة plutôt، donc على بها مانيش maîtriser tablette غاية. طابلات راه فيها داخل ربعة تاع les écrans. نكتبوها بال langage C. ها هو ال programme تاعنا، غادي نديرو la fonction تاعنا اللي تحسب لنا la puissance. غادي نديفيني la fonction تاعي، هادو تاع les listes chaînées. برك غير باش نعطيك معلومه، راك معايا، كاين معايا هنايا زوج تاع الطلبه من جامعه وهران معولين يدو note مليحه، ريفيزيو déjà هذا وغادي يزيدو يريفيزيو من بعد. صحيح، راهم يعاودوا معاكم. هاي واش قلنا؟ سمو float وحبيبي float، ها دب ودب float puissance. شنو نعطوها حنايا؟ نعطوها ال x تاعنا. Réel ونعطوها ال int ال n de type entier. C'est bon. هاي شوف معايا بالخوف برك. شوف معايا بالخوف اش قال لك هنايا. قال لك عندك si n égal 0, sinon si n est pair, sinon si n est impair. نكتبوهم directement حنا هنايا. Si n égal 0 اش عندي لداخل؟ عندي à pair خلينا منها. Sinon si هي ال if، هي ال if. ال else sinon si n، قال لك n est pair، n est pair معناها باقي القسمة تاعها على 2 يساوي 0. Donc n mod 2 égal 0. صحيح. بعد عندي sinon else، else تعمل تحت si هنا if voilà. Sinon نزيدوها حنا تاني معليش if n mod 2 égal 1، n modulo 2 égal 1، test d'égalité. طيب عندك ثلاث حالات راكم تشوفوا كيفاش حاولتها. انا قلت لكم كي الى عطاك un programme من هذا الشكل c'est bon راه يقول لك المشكل تاعك. الاولى اش قال لك؟ Si n égal 0 alors retourner 1، داخل directement return 1 point virgule. صحيح. Sinon si n est supérieur n mod 2 égal 0 alors return quoi؟ هاد la fonction هادي تاعنا يعني puissance 2 s هنايا puissance تاع تاع x تاعنا virgule n divisé par 2 le tout à la puissance 2. À la puissance 2 حنا ما نعرفوهاش، يا اما نديرو هذه في نفسها ولا directement نعيطو la fonction power يعني power تاع la puissance تاع x avec n divisé par 2 avec 2. صحيح. La puissance هكا تكتب في ال langage C point virgule. Sinon الا كان ال n pair impair donc return puissance تاع x virgule. حبست la présentation. راني présenter toujours ياك. Normalement راه تمشي، راه تمشي. هي d'accord d'accord صحيح. X n moins 1 fois x point virgule. فهمتوها هذه اللي كيفاش حولناها؟ C'est bon. شوف معايا دروك login نسميو le style تاعنا. Donc si n égal 0 alors retourner 1, sinon si n est pair retourner la puissance تاع la fonction تاعنا appel récursif x مع n sur 2 à la puissance 2. Sinon si n est pair alors retourner puissance تاع x n moins 1 fois x. C'est bon. لو كان نروحو حنا لل main int main ونديرو l'exécution تاعه، اش غادي يدير؟ Return 0. نجيو هنايا قال printf ولا حسب لنا نديرو par exemple float ولا directement printf pourcentage f parce que la fonction تاعنا ترجع لنا un nombre réel. واش نديرو؟ Printf pourcentage f puissance ونعطيها deux nombres. قال par exemple 5 à la puissance 3، 5 à la puissance 3 normalement تحسب تعطينا 125. نتاكدوا منها نديرو l'exécution تاع هذا. دار لي erreur هنايا تاع اللي دارها. شوف. نطلع من تحت. A few argument. درت point virgule ماشي point virgule. Ça y est. ها هو ال programme تاعنا خلي l'exécution تاعها. شوف شا afficha لنا 125. بصح كيفاش تصرا l'appel تاع هذه؟ كيفاش تصرا؟ قاعد تكون بهذا الشكل. غتكون بهذا الشكل. اش قلنا الاولى؟ عندنا la fonction الاولى تاعتنا هي puissance شوف puissance تاع 5 3 تساوي شحال؟ غادي نفيريفو حنايا. Est-ce que ال n تاعنا égal à 0؟ Non. Est-ce que ال n تاعنا pair؟ Non. Est-ce que ال n تاعنا impair؟ Oui. Donc نعيطو la puissance تاع x avec n moins 1. هنا اش نكتبو؟ تساوي puissance تاع x مع ال n moins 1. n moins 1 شنو هي؟ 3 moins 1 اللي هي 2. هاي fois ال x تاعنا اللي هي 5. انا نكتب 5 toujours. صحيح. هذه دروك donc عيطت، عاودت عيطت نفسها ب des paramètres réduits، نقصت les paramètres وعيطت نفسها ب des paramètres réduits. La puissance تاع 5 2 شنو هي؟ هي la puissance فيريفو هذه الاولى. Est-ce que ال n تاعنا تساوي 0؟ Non. Est-ce que ال n تاعنا pair؟ Oui. Donc تساوي la puissance تاع 5 n div 2. 2 divisé par 2 شحال تعطينا؟ تعطينا 2، تعطينا 1 plutôt à la puissance 2. صحيح؟ هادي à la puissance 2. تبقى لنا هادي دروك la puissance تاع 5 1 تساوي. Est-ce que ال n تاعنا يساوي 0؟ Non. Est-ce que ال n تاعنا pair؟ Non. Est-ce que ال n تاعنا impair؟ Oui. Donc تعطينا la puissance تاع 5 و 1 moins 1. Donc la puissance تاع 5 و 1 moins 1 moins 1 اللي هي 0. Donc 5 0 fois 5. صحيح. La puissance تاع 5 0 هي le cas particulier ولا نسمو le cas trivial. 5 0 plutôt هنايا تساوي شحال؟ Est-ce que ال n تاعنا تساوي 0؟ Oui. هي الحالة الخاصة تاعنا اللي تحبس l'appel، فيها تحبس l'appel récursif. صحيح. لازم تكون عندنا حاله خاصة، sinon غادي ندخلو في boucle infinie، في appel infini، تقول تعيط لروحها ما تحبسش كاع. صحيح. هذه اش غادي دير لنا؟ غتحسب لنا، ترجع لنا واحد. الواحد هذا لما ترجعه ال programme اللي عيط له. ها هو ال programme اللي عيط له، هذا هو ال programme اللي عيط له. صحيح. عيط لها puissance تاع 5 point، عيط لها هنايا تعوض لها واحد، واحد fois 5 شحال هي 5. لما ترجعها لهذه اللي عيطت لها هذه. صحيح. تسمى الاولى شكل عندنا le chemin كان رايح vers le bas، من بعد يعاود يطلع vers le haut باش نوصلو ال résultat تاعنا final. من بعد شحال عندنا 5. 5 لما ترجعها تعوضها هنايا 5 à la puissance 2 شحال هي؟ هي 25. 25 هذه وين ترجعها la puissance 5.3 تعوضها لهذه اللي هي 25. هذا اش غادي يدير؟ غادي يدير 25 fois 5 اللي هي 125، اللي هي 125. وهذا لما غادي يرجعها ال programme اللي عيط له اللي هو la puissance. C'est bon. هذا هو ال principe تاعها. Donc هنايا عندنا comme une pile، غادي نهودو les appels تاع لتحت، من بعد نعاودو نطلعو باش نتلاقاو résultat final. C'est bon. وراهم هذا جدد. كاين واحد راهم يدخلوا ويخرجوا، ما عرفتش كيفاش اجوتيهم. C'est bon. فهمتوها هذه؟ شكون عنده سؤال؟ باش نزيدو نافونسو. شيخ، حنا درنا غير une fonction تعيط la puissance وخلاص ضربت. كيفاش؟ درنا غير une fonction حسبنا ال puissance. تحسب لنا la puissance برك. La méthode اللي رانا نحسبوا بها la puissance هي واحده اخرى برك، بصح une fonction récursive هي normalement la puissance x à la puissance n هي x fois x fois x n fois. تسمى كون درناها بلا boucle pour تجي ساهله. Donc حنا بدلنا la méthode وخدمناها ب un autre programme، هذا مكان récursif. Voilà, c'est bon. هيا نرجعوا l'exemple تاعنا دروك. تقدروا تحبسوني في اي وقت. هاي واش قال لك هنايا؟ Écrire la fonction récursive puissance. Quelle est la nature؟ ما بغيناش نشوفوها معليش puisque ال programme تاعنا كان ناقص. Dérouler la fonction, ça veut dire la dérouler pour x égale à 3 et n égale à 5. درنا نفسها، خدمنا هذا ال déroulement على هذا l'exemple تاع 5 3 باش ما يشدناش بزاف. C'est bon. من بعد قالك faire son appel au niveau de l'algorithme principal. L'appel تاعها في l'algorithme principal تصرا بهاد la façon، يا اما ديرها كيما هكا، يا اما déclarer les variables. عندك float x point virgule int n point virgule، دير lecture تاعهم، scanf تاعهم، scanf pourcentage d pourcentage f virgule pourcentage d ال x وال y، ال x وال n plutôt. Ça y est، يعطيهم l'utilisateur. من بعد حنايا غادي نافيشو له القيم تاعهم. Donc هنايا x virgule n نفسها. Ça y est، déclarer des variables وعيط لهم scanf. كي ندير l'exécution تاع هذا، هاش غادي افيشي لنا. Donc غادي هنايا نعطيه، هنايا نعاود نعطيه exemple اخر 3 9 à la puissance 3، حاجه باش نكون نعرفوها على الاقل. درنا erreur، علاش؟ Parce que درنا erreur غادي نحبسوه نبدلو هاد scanf. درنا كاين ما تكونش كاينه، قلنا بلي toujours في ال scanf ما عندناش les virgules. نعاود exécuter من جديد، 6 entrée 3، نيفيتو مال هذا ال problème كاع. ثاني حاجه اخرى l'adresse. Ça y est، كي يجي la fin تاع العام نلقاه ننساها باش نهيئ نفسي للعطله. Donc 6 entrée 3 entrée، ها voilà 217 adresse de x adresse. عاودو غير هذا بدلوه، voilà الاول pourcentage f والزوج pourcentage d، الاول x والزوج n، هكا نبقاو مهنيين. Voilà x n, c'est bon. هيا نديرو l'exécution تاع دروك. Voilà 6 à la puissance 3. C'est vrai, 6 à la puissance 3 كيما حسبناها قبيله نيش كانت نيشان 207، 6 fois 6. المهم هذيك هي، تأكدوا منها معليش. نجيب لك هذه اسمها. واه نيشان هي. نيشان ياك؟ بالك عقلي نحبسها هنا. ابراهيم خويا، ابراهيم ياك؟ ابراهيم معايا؟ ها هو. لا ايه. كيفاش؟ والو. ها voilà 216, c'est bon، رانا تاكدنا منها، تهنينا منها، ما عليناش. هيا كملنا مع l'exercice الاول. Deuxième exercice دروك بدات تحلى شويه. Des fois في l'examen ماشي يعطيك، ما يعطيكش، ما يقولكش حل les exercices، يعطيك un algorithme ويقول لك قول لي شي دير لك هاد la fonction، اعطيني résultat اللي غادي ديرها لك. كيما هنايا قال لك dérouler les procédures et les fonctions récursives suivantes et dites ce qu'elles font. دير لي l'exécution تاعها، يعني قول لي شنو غاتافيشي لي، ومن بعد يعني قول لي résultat اللي غاتافيشي لي، ومن بعد قول لي شنو راه دير هاد la fonction، شنو دير. هاد الاولى dérouler pour k égal 4. عطانا procédure سموها ici وعطاها comme entrée، هذا flèche هذه entrée k de type entier. اش قال لك هنا؟ Si k est supérieur à 0, alors écrire k. Ensuite عاود عيط la fonction تاعنا ici k moins. هذه اش غادي دير لنا؟ لو كان عطاو هنا k égal 4، اش يدير هو؟ يجي vérifier est-ce que k راه supérieur à 0, oui, donc يافيشي لنا 4 ويعاود يعيط لنا ال ici de 3، عاود يدور est-ce que 3 supérieur à 0, oui، يافيشي لنا 3. يعيطنا C de deux. Afficher les nombres من ال un حتى لل k. لا، afficher les nombres من ال k حتى لل un، ça y est، l'inverse. ايه صح. Ça y est، يافشينا les nombres من ال k حتى ال un. نعطيته 4، غادي afficher لي 4، 3، 2، 1. الاولى غادي نكتب له اش غادي afficher لي، نكتب له 4، 3، 2، 1، ça y est، خاطش l'exemple عطاها لنا باين. الزوجة اللي موراها اش غادي نديرو؟ نقولوا له اش غادي afficher لنا. Donc il affiche les nombres entiers positifs de k à. نروحو نشوفو الزوج بالخف وخليكم ديروا les autres. Ça y est، زوج، fonction mystère عندها deux nombres entiers a et b. قال لك si b égale à 0، alors mystère reçoit a، sinon mystère reçoit 1 plus mystère de a b moins 1. نكتبوه خير ياك. غادي ما نكتبش انا mystère، غادي نكتب غير m، c'est bon. وراه ها هو الاخر تاعنا، نكتبوه هنايا، voilà. Donc سميناه mystère. ها هو، نكبر لكم، ها هو l'exemple تاعنا. هاي غادي نسمي غير m هنا، m، وعطانا الاخرى تاعه اللي هي، ها هو l'exemple تاعنا هنايا. Donc m عطينا ال a 7 وال b 3، 7، 3. شحال تساوي هذه؟ شحال تساوي؟ نفيريفو، est-ce que ال b égal 0؟ Non. Alors نروحو لهذه، donc égal 1 plus mystère تاع a اللي هي 7 virgule. هكا غادي نكتب لها هنايا، ديرو المو تاعها، ça y est، 7، باش نبين لها كيفاش تمشى، كيفاش لقيت ال résultat. ما كوبيتاش انا ال résultat هذا. 7 مع b moins 1. ال b شحال كانت؟ 3 ولا 2؟ هذه l'appel الاولى. Donc هذه m 7 3، mystère 7 3، تعيط ل mystère 7 2. Mystère 7 2 شدير؟ تعيط لنا، نفيريفو est-ce que ال b تاعها اللي هو 2 égal 0؟ Non. Donc شي درنا؟ درنا 1 plus mystère تاع 7 virgule 1. يعيط لنا تاني، يقارع la fonction تاع mystère 7 1، تحسب لنا résultat باش يحسب لنا هو ال résultat تاعه. Donc fonction راح تستنى في fonction اخرى، c'est bon. M 7 virgule 1، est-ce que ال b تاعنا يساوي 0؟ Non. Donc تساوي 1 plus M 7 virgule 0. صحيح، M 7 0 شا هي؟ شا تساوي؟ ال b تاعنا يساوي 0، donc شا retourner a اللي هي retourner 7. ترجع لنا 7 هذه، لما ترجعها هنا، تعوضها بال 7. هاي نكتبها بالاحمر، راه مش عارفه تكتب لي بالاحمر ولا لا، ما كتبتليش بالاحمر. Donc هنايا ترجع لنا 7. 7 plus 1 شا تساوي؟ نديرو égal 1 plus 7 اللي هي 8. هذه اش تولي تساوي؟ 8 plus 1 اللي هي 9، وهذه تساوي 1 plus 9 اللي هي 10، c'est bon. هذا هو ال résultat تاعنا. Donc في la fin اش غادي يدير هذا؟ يافيشي لنا 10، c'est bon. سؤال دروك، هذه M 7 3 اش تحسب لنا ال mystère؟ La somme. تاع la somme؟ La somme تاع ال a. تاع ال a وال b، هذا مكان، c'est bon. تاع ال a وال b، la somme de deux entiers positifs، c'est bon. هيا نروحو دروك اللي بعدها. يديروا لنا هذا، عندكم راه 31، 35، نشوفوا ال résultat تاعكم، c'est bon. هيا نبداو دروك. انا ما فهمتش la flèche تاع les flèche n هذيك واش دير؟ La flèche n معناها en entrée برك، هذا مكان paramètre en entrée، c'est bon. قرينا ال passage par valeur، passage par اسمها، هي غادي تدي القيمة تاعها، تدي القيمة تاع ال n برك، هذا مكان. الشيخ. يافيشي لك 9 من بعد 7 من بعد 8 من بعد 5. مصطفى راك داخل بزوج تاع les comptes، على بالك على بالي راه يدير الاخر يدير l'écho هذا. اصبر شويه ضياف الله، ضياف الله خويا، خليهم يخموا شويه بعم ما تدي 20 وتخليهم زعما تحرم. صبر شويه عليهم مصطفى، خليهم يخموا شويه. روح شافتي ما فهمتش. صار انا درت كيما حنا درنا. هو السؤال الاول، الزوج تاع الاول هو شرا داير chapeau L جمع L liste، ما فهمتش على داير. وهو déclaration ديالها كيما هكا، la déclaration كاين كل واحد كيفاش يديروها. على زاد ما فهمتهاش. يعني حنا كيفاش كنا ديكلاراو liste، ديكلاراو كيما هكا، يا اما هو دارها كيما هكا. انا كنت نقول لك chapeau liste صحيح، هو au lieu باش يدير chapeau liste بدلها دارها كيما اللي كاين في ال C، ما اسمهاش L chapeau liste، لا اسمها étoile L، باش تفهم بلي هذه c'est un pointeur يبوانتي vers liste. غير كيف كيف، غير كيف كيف le principe تاعها نفسها، بلي L c'est un pointeur sur une liste pointeur. شي تاع last هذيك لا خاطئ. ها؟ L شي تاع last. الباب قادر يكون يخدم بها تاع last، بصح normal زعما. هذا solution تاعه. Solution. لا لا ماشي last، لا ماشي last، صافي. ها؟ قلت يعني solution. معليش انا ندخل فرصة هنا نقرا solution. تما هو هذيك نجمة liste، هذه chapeau liste. دير هاد الشابو هنا étoile. Étoile تاع pointeur. تاع pointeur. C'est bon؟ هيا donc هذا تاع tester دروك. Tester شا قلنا؟ كيما الاخر ثاني. شوف ندير واحد اخر منه. Tester un entier عطانا 5879. الاولى قولوا لي شي يحسب لنا هذا. راني نستنى. Décomposer ال nombre تاعنا. شا يدير لنا؟ Décomposer afficher ال nombre تاعنا. لا. Afficher 5 8 7 9. لا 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 لا. Afficher 9 8 9 7. L'inverse, l'inverse. يافيشينا les chiffres d'un entier d'un nombre. Les chiffres افشنا الارقام تاع عدد. فهمتوها ولا لا؟ هذا الشيء غادي يدير، شوف معاه، هذه غادي نسحقوها من بعد. هذا الشيء غادي يدير لنا الاولى. هذه صح، هذا soi-disant ال texte تاعنا، وهذا الزوج هو ال console تاعنا. ال console تاعنا c'est bon. طيب نرجعو عند الاول. الاول هذا اش غادي يدير لنا؟ غادي afficher لنا، قال لك si n est supérieur à zéro alors tester، يعيط la fonction، يعيط نفسه، بارامتر ناقص n div 10. N div 10 شنو هو؟ هذا يكون نقسمه على 10. شوف غير باش دائما ما تطيحوش في الغلطه. هذا كنا نقسمه على 10، القسمه العاديه تاعتنا هو 587.9 صحيح. La division entière هي اللي تجي قبل ال virgule، ال mod هو اللي يجي بعد ال virgule، باش ما نقدروش نخمو بزاف. C'est bon، نقلعو هاد ال virgule. هاي donc شنو غادي يدير هذا؟ غادي يعيط لنا test n div 10. Div 10 معناها هاد 587، كتبوها هنايا 587، يعيط لهادي. وش يدير هنا؟ Écrire n mod 10، باقي القسمه تاع n mod 10 اللي هو هذا. ال n مازالت القيمه تاعها كيما كان، رانا عاد لداخل، مازال ما درناش la fin، ما دخلناش هنايا. ويافيشي لنا هنايا، هنا غادي afficher لنا 9 الاولى، يعيط لهذا. هذا اش غادي يدير دروك؟ Tester 587 هكا 587. اش غادي يدير لنا هذا؟ يعيط لنا tester تاع شحال؟ 587 div 10 شحال هي؟ هي 58. 58 ويافيشي لنا بارك الله فيك. ويافيشي لنا شلنا 7. يافيشي لنا 7 اللي هي 587 modulo 10 اللي مور virgule. بعد هذا ثاني يعاود يافيشي لنا، يعيط لنا tester 58 58. هذا اش غادي يدير؟ غادي يعيط لنا tester 58 div 10 اللي هي 5، صحيح، ويافيشي لنا في ال console 8، واللي من بعدها غادي افيشي لنا 5 هنايا. هذا اش غادي يدير؟ غادي الاولى يعيط لنا tester 5 div 10 شهيه هي 0، صحيح، 5 égal à، يعيط لنا tester 0 و même temps افيشي لنا 5 modulo 10. باقي القسمه تاع 5 على 10 هو 5، 5 divisé par 10 هي 0.5، donc الباقي القسمه هو 5 اللي كتبناه déjà. tester 0 اش غادي يدير؟ غادي يجي vérifier ال n، est-ce que ال n راه supérieur على 0؟ Non، donc ما يدير والو، يروح la fin تاع ال programme تاعنا ما يعيط حتى حاجه. صحيح، tester 0 هذه elle ne fait rien. C'est bon، نروحو اللي بعده. هذا نطابلو، هذا شباب شويه. شيخ تفضل. في التغيير تاع ال fonction مهم ديرها قبل، ارجع ما ديرهاش قبل معناتها écrire non écrire n mod 10 مو نديرو معناتها التغيير تاع ال fonction هذيك تاع ال test. هنا راك هنا ياك. ايه على ال test هذيك ال moment نديروها تحت ال écrire. ما يهمش غير كيف. Oh oui بارك الله فيك. Oui c'est vrai عندك الصح. كي جات بهاد la façon، كي جات بهاد la façon هكا، تسمى اش غادي يدير؟ قبل ما يافيشي هذا وين راه؟ هذا هو، هذا قبل ما يافيشي، سمحوا لي oui c'est vrai غلطت. هذا قبل ما يافيشي اش غادي يدير؟ قبل ما يافيشي هنا غادي يعيط لهذا، وهذا قبل ما يافيشي غادي يعيط لهذا، وهذا قبل ما يافيشي غادي يعيط لهذا، وهذا قبل ما يافيشي غادي يعيط لهذا. هذا ما غادي يدير والو، صحيح؟ يعاود يرجع هنايا يافيشي لنا 5، يافيشي لنا 5 هي الاولى 5، من بعد يعاود يرجع الاول لهذا يافيشي لنا 8، ومن بعد اللي موراه غادي يافيشي لنا وراه شنو قلنا 5 8، من بعد يافيشي لنا 7، هذا غادي يافيشي لنا 7، صحيح، وهذا برك يبقى لنا التالي دروك يافيشي لنا 9. Donc يافيشيهم بصح يافيشيهم l'inverse، صحيح، يافيشيهم من الكبير حتى للصغير. Normalement ياك يقبل القسمه 10. تسمى حساب la flèche. على حساب ماشي la flèche، حساب la flèche. لا la flèche هذه خاطئه، هذه la flèche كي كنا حنا نكتبو في l'algorithme كنا نكتبو كيما هكا، كي نكتبو programme ولا نديرو des variables en entrée. Par exemple قال نديكلاري هنايا procédure ولا par exemple كيما هكا نكتبو entrée، كنا نديرو كيما هكا، يا اما نديرو E deux points. Des fois في ال cours تاعنا لو كان تروح télécharger ال cours تاعنا غتلقاها كيما هكا E deux points، من بعد عندك n deux points entier، ما نديروش deux points نديروها E، كنا نديروها souligner. Bon ما عنديش هنا كيفاش نسوليني، بصح نديرو كنا l'essentiel نديرو E gras ونديروها souligner ونقولو n de type entier. هذيك la flèche خاطئه، la flèche معناها un paramètre en entrée، معناها غادي يرفد غير القيمه تاع ال n برك، هذا مكان خاطئه كاع الحسابات تاعنا. هنا كيفاش افيش هنا؟ كيفاش افيش هذا؟ هو هنا اش دار؟ قال لك غادي قبل ما نافيشي غادي نعيط ل tester n div 10، هذا قبل ما يافيشي يعيط لهذه، هذه ها هي وينها؟ قبل ما تافيشي تعيط لهذه، هذه قبل ما تافيشي تعيط لهذه، هذه قبل ما تافيشي تعيط tester zéro، tester zéro ما دير والو، donc puisque ما دارت والو غادي افيشي لنا هو ال cinq، هذا 5 modulo 10، 5 modulo 10 ها هي 5، ويرجع لنا يرجع الاولى صايره افيشها، يعاود يرجع لهذه، هذه جات افيشينا 58 modulo 10، افيشنا ال huit تاعها. تعاود رجعنا لهذه، هذه 587 afficher لنا منها 587 modulo 10 اللي هي 7، ها هي 7. وهذه تعاود ترجع لنا ال résultat الاولى، afficher لنا هذه دوك تبقى هذه afficher لنا 5879 modulo 10 اللي هي 9. صحيح، هذا هو l'affichage اللي غادي يصير. تنجم تكتبها directement، قال il affiche les chiffres d'un nombre entier. Donc هذا ال programme تاعنا شي يدير؟ Il affiche les chiffres d'un nombre entier. Voilà. C'est bon؟ Directement. ما عرفتش تكتبها بالفرنسي؟ سقسي prof، قال لي ما فهمتش كيفاش تكتبها، ولا كتبها بالعربية directement. صحيح، كتبها بالفرنسي عاد كتبها بالعربية باش تفهم ال prof تاعك. C'est bon؟ زيد اللي من بعدها sur les tableaux. اش عندك هنايا؟ ها هو le tableau تاعنا. واش لك هنايا؟ Fonction اسمها truc، نزيد نكبر شوية باش تفهم، اسمها truc. عندنا tableau 200 type تاعها entier، عندنا n type تاعها entier، وال x type تاعها entier. عندي 3 paramètres. Premier paramètre, c'est un tableau. Deuxième paramètre, un entier. Troisième paramètre, un entier. Le retour تاع la fonction تاعنا شنو هو؟ Un entier. شنو غادي يدير هو؟ غادي ي vérifier لنا à chaque fois si n est égal à 0, alors truc reçoit moins 1. Sinon, si t de n, اسمع مليح، égal à x, alors truc reçoit 1. Sinon, truc reçoit truc de t de n moins 1 x. غير برك نعطيكم برك معلومة. شوف غير indication برك غادي نعطيها لكم ونخليكم تسيو فيه. Voilà. نعطيكم indication. Voilà كي غادي نكتبو حنايا، اش قال لك هنايا؟ ها هو le tableau تاعنا، هذا هو الطابلو تاعنا. ال n اش قال لك هنايا؟ Égal 5. قال لك dérouler pour x égal 6. Donc اش غادي نكتب هنايا؟ Truc كتبها كيما هكا. الطابلو تاعنا l'appel تاعها كي غادي تكون t directement virgule. ال n تاعنا شحال قلنا؟ Égal 5 virgule. ال x تاعنا شحال؟ 6. صحيح، égal. ن vérifier ال n تاعنا شحال راها؟ 5. Est-ce que ال n تاعنا égal 0؟ Non. Sinon, est-ce que t de n، رانا في l'algorithme ال tableau تاعنا يبدا من ال un، ما يبداش من zéro. C'est bon. Donc est-ce que t de 5، t de 5، 1 2 3 4 5، صحيح، 1 2 3 4 5. Donc est-ce que t de 5 اللي هي 3، t de 5 اللي هي 3 تساوي ال x تاعنا اللي هي 6؟ Est-ce que 3 تساوي 6؟ Non. صحيح، الا كانت تساويها. Sinon ماهيش تساويها، donc نروحو لل sinon truc reçoit truc تاعش، تعاود تعيط truc t virgule n moins 1 اللي هي 5 moins 1 4 virgule. ال x تاعنا يبقى toujours كيما هو 6. تسمى الطابلو تاعنا ماش غادي يتبدل وال x ماش غادي تتبدل، غير ال n اللي في الوسط يتبدل. هيا نعاودو نرجعو لتحتها، copier هذه هاي t de 4 6. اش غادي دير لنا هذه؟ غات vérifier لنا الاولى est-ce que ال n تساوي 0 على حسب l'exemple تاعنا. Non. Donc est-ce que t de n، t de 4 شحال راها؟ راها 6. Est-ce que t de 4 égal 6 égal x، x تاعنا اللي هي 6، ها هي x تاعنا. Est-ce que t de 4 égal 6؟ Oui. Donc truc reçoit retourner n، n اللي هي تاعنا اللي هي 4 تاعنا تاع هذه. Donc retourner 4. C'est bon. هذه 4 لما ترجعها لهذه هنايا، وهذه غترجعها programme principal. Donc هذا في التالي كاع اش غادي afficher لنا؟ Afficher لنا 4. درنا ال déroulement تاع هذا pour x égal 6. دروك اش غادي يديروا لنا؟ نفسه تخدموا لنا وقت اخر t truc de t 4 15. هيا ديروا لنا ال déroulement تاعها دروك. عندكم 5 minutes. 48 plus 5, 53. C'est bon. 4 الزوج. كيفاش؟ ما سمعتكش، اسمح لي، عاود لي امين. زوجة تاع T 4 6 est égal 4. T 4 6 est égal 4. هاي هذه اش غادي يدير؟ هذه اش غادي يدير للاخر؟ الان انت على شحال تساوي؟ تساوي 4، صحيح؟ غادي يروح هو يدخل يفيريفي هنايا est-ce que ال n تساوي zéro؟ Non، يروح عند ال sinon، puisque ماشي تساوي zéro يروح عند ال sinon. Sinon est-ce que T de 4 est égal à x؟ T de 4 شنو هي؟ ها الطابلو تاعنا، T de 4 ها هي. 4. T de 4 شحال؟ 6. 6. وال x تاعنا شحال تساوي؟ 6. Est-ce que T de 4 égal à 6؟ Donc retourner truc reçoit 1، معناها retourner 1، صحيح؟ Donc retourner 1، صحيح؟ رجعت لنا ال 4 اللي هي 1، 1 تساوي 4، رجعت ل 4. لما رجعت لها لهذا ال programme اللي عيط لها، صحيح؟ وهذا ال programme يرجعها ال programme principal، صحيح؟ واحد يبقى يرجعها لواحد. C'est bon؟ هيا شوف دروك دير مع 15 ونشوف شحال تعطيك résultat، ومن بعد قول لي كيفاش. ايهاب تترني واحد، ها هو عاود vérifie ايهاب، عندك 3 minutes ايهاب باش تفيريفي. يلا. هذيك تاع la liste، على حسب ثاني la liste تاع ارقام، ديرهم ال factoriel تاعهم هذيك مع هكا، ايوا من بعد هذاك يدير لك pointeur وال k هذه كنت تستعمل شي élément تريتي ال indice تاعك شغل 15 ما كاش في الطابلو تاعنا، هي كي ما يكونش تريتوني ناقص واحد، كي ما يكونش كاين élément في الطابلو. ايهاب اصبر عليهم مالك، ها باغي تدي انت 20 وتحرم عليهم ولا كيفاش؟ كيسموك ايهاب، كيسموك باش نقص لك moins un في ديرك moins un في l'examen. سموني مراكشي حسين. راحت عليك ال partie يا مراكشي. شفت هنا؟ هذا paramètre entrée، هذا paramètre sortie. واه تاع liste، شو هذيك L تاع liste. واه هنا ماش داير L، هذا L prime. واه انا عارف هادي، انا عارف هادي. ما لا شو قلت لي؟ هادي L. راك تقول L هنا. واه هنا L، اصبر. لا وقيلا الهاد انت مالها هاد؟ قلت تاع ملي درنا liste L هي liste. هو حنا كنا غادي نديرو في بلاصتها، غادي انت دير حاجه دير tête de type liste. فهمتني؟ في بلاصه نفسها. هو واش قال déclaration؟ Déclaration شنو معناها؟ معناها définir le type، شنو type ما كاش. انا نقول déclarer une variable de type entier، تكتب لي انت x de type entier. بصح هنا كي يكون عارف ال compilateur كي ما كنتش يعرف le type، définir الاولى le type، من بعد déclarer variable هذاك le type. هنايا la liste le type تاع la variable تاعها لازم يكون pointeur، pointeur لي pointeur la liste. شنو كنت تقول زيد؟ ما فهمتش بريد هذيك وال k هذيك P تاع pointeur. Prédécesseur تاع précédent. واه précédent، prédécesseur ولا précédent، وال P وال k وال liste. هنا شنو قال لك؟ ال liste factorielle P reçoit L، L reçoit L pour parcourir la liste L avec le pointeur P. كيما اسميناها L، هي normalement تكون tête، كون جات tête تكون عندها تكون واضحه شويه. كان كيدير لك P reçoit tête، ال P هي اللي غادي parcourir بها la liste، ال tête عمرنا ما تمشوها، toujours تبقى تبوانتي في ال premier élément. خاطش علاش قلت لك الاولى، الا ضيعت الراس تاع الخيط راح لك الخيط complet. راحت la liste. اذا ذاك البديل على la liste. تتيرا L كبيرة. ال ها تاتيا L كبيره، L majuscule. بعد شا قال لك؟ Initialiser la nouvelle liste L qui contiendra les factorielles. شا دار هنايا؟ L prime reçoit nil. Nil شا معناها؟ معناها liste vide، خاويه، ما فيها حتى élément. C'est bon، تشوف نكمل معاهم ولا شا باقي؟ شا باقي؟ لا. هاي صح. C'est bon. Donc هذا الزاوج شحال غادي يدير لنا؟ شحال غادي يرجع لنا؟ قلت لي حكا ايهاب. ايهاب راك معايا؟ شحال يرجع لنا؟ Moins un. Moins un، صاي رجع لنا moins un. علاش؟ غادي truc de 5 15 تعيط لنا truc de 4 15، بعد تعيط لنا truc de 3 15، truc de 2 15، 1 15، بعد كي نوصلوا وين؟ من بعد 0 15. Une fois نوصلوا عند 0 15 ترجع لنا moins un، خاطر حتى وحده في هادو ماهيش تساوي 15. Donc هاد la fonction شا تحسب لنا؟ شا دير لنا؟ قدمنا l'indice تاع l'élément recherché ولا ما كاش. عاود عاود. L'élément recherché, elle, voilà, elle fait la recherche d'un nombre ou d'une valeur dans un tableau. دينا la recherche، كي نقول لك انا حوست على un élément في un tableau، معناها عطيني la position تاعه، وإلا ما لقيتهاش رجع لي moins un. Généralement les fonctions de recherche هكا يخدموا، يا اما يعطيك la position يا اما يعطيك moins un. الا يعطيك moins un بلي هذاك معناها بلي هذاك l'élément ما راش ما existe ش في الطابلو تاعنا. C'est bon، هيا روحوا اللي موراه، اللي موراه ولات الحياة حلا. خلينا نكبروها كيما هكا. هذا l'exercice فيه خدمة شوية صحيح. هنا الاول، l'exercice الاول عطاه لنا واجد هذا كاع. تفضل. في التمرين الاول تاع لما كنا نعملو فيه ذاك تاع truc moins un، شنو معناتها؟ تشوف وين truc هذا moins un. Moins un شنو معناها؟ هو كان غادي يرجع لنا، كان غادي يرجع لنا un، صحيح؟ Normalement هو يرجع لنا un، يا اما يرجع لنا قيمة تاع un يا اما يرجع لنا moins un، واحدة من زوج. Les cas d'arrêt حنايا حالات اللي غادي يحبس فيهم، تحبس فيهم la récursivité، les appels récursifs. هادو عندنا زوج حالات، الحالة الاولى يرجع لنا moins un، ولا الحالة الثانية يرجع لنا القيمة تاع ال n. ال n القيم اللي يديهم منين؟ يديهم من ال n تاعنا الاول اللي غادي يعطوه لها من 5، ويبدا ينقص ينقص حتى ل zéro. تما الا رجع لنا عدد يكون محصور بين ال cinq وال un، راه رجع لنا une position. ال tableau تاعنا فيه les positions، les positions تاعو يبداو من ال un. C'est bon، algorithmique. الا رجعنا la position، c'est bon، على بالنا بلي l'élément هذا كيما 6 6 في 6 رجعنا 4، معناها 6 راه في la position numéro 4. الزوج اللي موراه 15 رجعنا moins un، معناها بلي هذاك l'élément ما لقاهش في الطابلو كامل. فهمت براك شي؟ Oui c'est. C'est bon؟ ايه. ايوا نعاودو نرجعو برك. قلت لكم بلي كي يعطيكم exercice كيما هذا، صاي عطاك حاجه، عطاك كاطو. علاش؟ صاي هذا الاسم تاع l'exercice الاولى. الداخل في l'exercice غتكتب directement si n égale 0، sinon si n mod 2 égale 0، sinon si n mod 2 égale 1. واجدة في كل وحده هذه تكتب retourner قبل هذا. الاولى retourner 1، الزوجة retourner هذه à la puissance 2، الثالثة retourner هذه fois x. صحيح، سهلة معاه. Des fois هذاك l'exercice من هذا الشكل، يعني يعطيك exercice global وانت خمم l'exercice تاعك كيفاش يخدم. صحيح، هنا شكل déterminer les formules de récurrence et les cas triviaux. صحيح، غادي bien sûr غادي كاع هادو غاديرهم في la fonction تاعك les cas triviaux زعما les cas d'arrêt. صحيح، pour chacun des énoncés suivants puis écrire les fonctions récursives correspondantes. شوف شحال عندي الاول، قال لك suite n تساوي la somme des i من i égale 1 حتى ل n، donc اللي هي 1 plus 2 plus 3 حتى ل n. هذا كيما ال factorielle، نقدر نكتبهم من هذا الشكل. Voilà، نقدر نكتبهم من هذا الشكل. هو l'exemple تاعنا، نقدر نكتبو كيما هكا. راها بسم الله. Donc نكتبوه suite n égale à si n égale à 1، والزوجة si n est supérieur à 1. صحيح، إلا كان n égale à 1، la somme تاعهم، donc retourner 1، sinon retourner suite تاع n moins 1 plus n، كيما درنا في ال factorielle. ال factorielle شنو نحكوا عليه حنايا؟ قلنا باللي ال factorielle تاع n هو يا اما 1 fois 2 fois 3 fois 4 حتى fois n، ولا هو n في ال factorielle تاع n moins 1. نفس الشيء هنايا، la somme من 1 تاع من 1 حتى لل n هي la somme من 1 حتى ال n moins 1، هادو كاع la somme تاعهم زائد n، وهذه هي la somme من 1 حتى ال n moins 2 plus n moins 1. صحيح، ونبداو نقصو حتى وين؟ حتى نوصلو عند la somme تاع 1. Une fois la somme نوصلو la somme تاع 1 من 1 حتى ل 1، donc شنو نقولو؟ La somme تاعها هي 1، وتبدا ترجع فيها. Donc نجيو نكتبوها من هاد la façon، نكتبوها في ال langage C. سمينا حنا هنايا، خلينا تبان نكتبها ياك، كبرها شويه معليش. هاي سميناها suite n. Suite n ال type تاعها entier، puisque غتحسب هنا la somme des nombres entiers. Donc suite والداخل نعطوها حنايا n de type entier. هاي شنو قلنا؟ عاودت انا كتبتها si n si if n est égal à 1 alors return 1 point virgule else. اسمح لي تفضل. L'écran ماشي بان. ماشي بان؟ اي صايب راه يبان دروك؟ صايب عاود كمل. صح صح، نشوف لكم شويه منه. كتبوها كيما غيرتهم. Sinon else، sinon شنو غادي نديرو؟ Return quoi؟ Return تعاود تعيط suite تاع n moins 1 n moins 1 plus n، كيما ال factorielle نفسها، غير بدلنا la multiplication بدلناها ب l'addition، كانت عندنا fois رجعناها plus، هذا ما كان. C'est bon، هذا هو ال programme تاعنا. يعني كون نجي انا دروك هنايا غير باش نتاكدوا برك، غادي نقول هنايا printf pourcentage d voilà، سميناها suite ياك، suite تاعش تاع 5. هاي premier égal نقص سطر، voilà virgule عندي. هيا ندير l'exécution تاع هذا. ها هو هذا affiché هنايا la somme de 5 égale 15. صحيح، les 5 premiers nombres égale 15. C'est bon، فهمنا هذه. نروحو لل deuxième. Deuxième فيه برك astuce صغيره برك، قال لك le carré d'un nombre entier سموه P de x. P de x هذا شي درنا يحسب لنا x à la puissance 2، وعطاك هنا une indication، عطاك معاوناش، قال لك هنايا on utilisera la formule x plus 1 au carré يساوي x au carré زائد 2 x زائد 1. هذه نعرفوها من قبل. صحيح، donc كنكتبوها بهذه الطريقه، نكتبوها بهذه الطريقه P ياك. هذه غترجع لنا un entier. Donc int p de int x طلع كيما هكا. هاي وانت تحبس la puissance، وانت تحبسو. كبرها منا دقيقة تشوف، كتبوها باش تفهمها شوية. Donc هنا اش قلنا؟ قال غادي نستعملو هاد la formule، هاد la formule غير برك باش نكتبها لكم برك هنايا، شوف معايا تشوف. قال لك x plus 1 x plus 1 au carré x plus 1 au carré شنو يساوي؟ يساوي x au carré زائد 2 x زائد 1. لو كنا نبدلوها دروك x au carré شنو تساوي؟ x au carré تساوي x ناقص 1 أس 2 زائد 2 x ناقص 1 زائد 1. عوضت بركة، كان عندي x زائد 1 عوضتها ب x ناقص 1، صحيح؟ C'est bon. عوضت هنا x ناقص 1، عوضت هنا x ناقص 1، هنا عوضت x ناقص 1، صحيح؟ X ناقص 1، c'est bon. Donc هذه نجم نكتبوها هكا P de x تساوي P هذه x au carré، ولا fonction P de x تحسبنا x au carré. هذه جا هي، هذه هي P de x moins زائد 2 في x moins زائد 1. فهمتوا هذه؟ فهمتوا هذه؟ صحيح. هذا هو la fonction تاعنا. الا فهمنا هذا c'est bon. شكون عندها سؤال باش نكملوا برك؟ جاوبوني جاوبوني. شكون اللي حكمتها الدوخه؟ كنت تهضروا كاع واقيلا كلك ما كاش. وا خديجه c'est bon، تفضل امين. X plus 1 est égal x plus 1 واه est égal x2 plus 2 زائد 1. X جبت ال x au carré. كيفاش امين؟ X au carré جبتها من ثم. انا شدت، لا انا عوضت برك، انا عوضت. الا كان x زائد 1 اس 2 يساوي x اس 2، معناها x اس 2 يساوي x ناقص 1 اس 2. فهمني ولا لا؟ عوضت برك، انا غير عوضت، ولما تلاقيت x كتبت بلاصتها moins. هنا كي عوضت x ناقص 1 شنو ولات لنا؟ X عوضتها ب x ناقص 1 ولات x ناقص 1 زائد 1 ولات x. ها هي. صافي فهمتها؟ عوضتها هنايا، هذه عوضتها ب x ناقص 1، هنا ثاني هذه عوضتها ب x ناقص 1، ها هي وينها، وهذه ال x هذه عوضتها ب x ناقص 1. ما درت والو هنايا، ما بدلت والو، غير باش نبدل x au carré هذه نرجعها P de x كيما هكا، صحيح؟ Donc P de x اللي تسمينا x au carré هي x moins un au carré، x moins un au carré شنو قلنا؟ هي P de x moins un زائد 2 fois x moins un زائد 1، صحيح؟ تسمى غادي كل مرة نبقاو نعيطوا ل x moins un، نبقاو نصغروا في قيمة تاع x حتى وين نوصلوا؟ حتى وين نوصلوا عند الواحد. واحد أس 2 شحال يساوي؟ واحد. يساوي 1. Donc عندي زوج حالات، إلا كان ال x يساوي 1 donc retourner 1، صحيح؟ Sinon retourner هذه الحساب تاعنا هذا. فهمتوها؟ هي شو كي غادي نكتبها نفسها، ها هي نجبد هذه نكتبها منا بجهة، مادام راني حولتها، ونجي هنايا شنو قلنا؟ If n est égal à 1، هذا كان الأول، return 1 وبدل. Else sinon معناها راه كبير على 1، واش نديرو؟ Return P تاعش تاع x moins 1 زائد 2 fois x moins 1، انا غير نعوض بركا صاي، زائد 1. فهمتوا هذه؟ Point. تأكدوا منها؟ هاي تأكدوا منها دروك. نحسبوا هنايا la somme، نعاودوا واحد قبله كيفاه. Printf نديروها entre deux guillemets، وراها 2 à la puissance ولا لا ماشي 2 à la puissance، 5 à la puissance 2، 5 à la puissance 2 égal pourcentage d slash n باش نقصو سطر. هيا نعيطو P de 5. نديرو l'exécution تاع هذا ونشوفو. درنا erreur هنايا if n، ماشي n، c'est x، x صحيح. الا كان x يساوي ها ولا 5 à la puissance 2 تعطينا 25. فهمتو هذا؟ صحيح. تسمى الاولى اش درت انايا؟ هذه برك هنا كانت فيها غير astuce برك، كانت x plus 1 à la puissance 2، غير في هذه فيها astuce، رجعتها انايا نقصت منها واحد. صحيح، بدلت عوضت ال x x moins 1، هنايا خرجت لي x au carré وهنا خرجت لي x moins 1 au carré. هنا اش كنا نحسبو؟ كنا نحسبو x plus 1 au carré par rapport ل x، هنا نحسبو ال x par rapport x moins 1. هذا مكان c'est bon. زيد نرجعو l'exercice تاعنا، ها هي اللي موراه دروك، خمو فيه دروك. هذا الاول، هذا الزوج هذا يشبه لهذا la somme des n premiers carrés. C'est bon. شيخ دقيقة في التمرين. تفضل. التمرين خادم programme يخدم ال puissance. كيفاش؟ تراك داير P x plus 1 في ال programme. واه. في بلاصة x au carré. واه واه. طلعت شويه في ال programme نشوف. دقيقة نشوف. ها هو ال programme تاعه. اسمح لي اسمح لي. هي x moins. ها هو ال programme تاعه. شنو قلت لي؟ ايه P x moins هي x moins carré. هو هي نفسها، تعاود تعيط P x moins 2. فاهمني؟ P x moins غتعيط P x moins 2، P x moins 2 تعيط P x moins 3، ainsi de suite. نكتبوها؟ ورانا حابين نوصلوا قصدي. كيفاش؟ غادي نديرو exemple، غادي نديرو exemple عليها خير هكا باش تفهم مليح. نديرو exemple عليها. وراها الاخر تاعنا. غتشوف. Voilà، ها هو l'exemple تاعنا راه يبان. شنو قلنا حنا؟ كنا باغيين نحسبو P de 5. صحيح؟ ها هو P de 5. P de 5. P de 5 شنو تساوي؟ تساوي P de 4، P de 4 plus 2 fois x moins 1. صحيح؟ اللي هي 4، 2 fois 4 plus 1. C'est bon؟ P de 4 شنو هي؟ شنو تساوي؟ تساوي ما غادي تشدنا شويه بصح معليش، تساوي P de 3، P de 3 غادي نكتبها directe P 3 صحيح plus 2 fois 3 plus 1. P 3 شحال تساوي؟ تساوي P 2 plus 2 fois 2 plus 1. P de 1، P de 2 شحال تساوي؟ تساوي P de 1 plus 2 fois 1 plus 1. صحيح؟ و P de 1 تساوي 1. هو ال cas particulier تاعنا. اذا كان x يساوي 1 ترجع لنا 1. هي هذه غترجع لنا 1. نحسبو دروك هنايا 1 زائد 2 في 1 زائد 1، 1 زائد 2 زائد 1 شحال تساوي؟ 4. C'est bon. 1 plus 2 plus 1 تساوي 4. هذه اللي ما غترجع لنا ال résultat، ترجع لنا هنايا 4 plus 4 plus 1، 8. 17. 9، كيف هذه 17؟ لا، 8، 9. ها حي حي عليا، راني خايف غير في l'examen تجبدوا لي calculatrice. هيا روح كملوا، ما عليناش. هنايا 9 اللي حسبناها دروك plus 6 plus 1، 16. وهنايا اش عندنا؟ 16 plus 8 plus 1. 16 plus 8 هي 24 plus 1. 16 plus 8، 24 plus 1، 25. 25. 25. راكم تروماركو هنايا باللي هنايا في ال P 2، في ال P 1 خرجنا 1، في ال P 2 شنو نحسبو؟ نحسبو 2 puissance 2، خرجت لنا 4. في ال P 3 خرجت لنا 9، 3 la puissance 2. في ال 4، 4 la puissance 2 هي 16. في ال 5 خرجت لنا 25. تسمى حتى وصلنا للتالي تاعنا. فهمتوها؟ هذا هو ال principe تاعنا اللي خدمنا به حنا، هذا هو ال principe تاع déroulement تاع l'algorithme تاعنا. روحوا لي موراه. هذا كنديرو، هذا هو ماشي حاجه كبيره. هذا هو نفس هذا. نعطيكم solution، نعطيكم solution باش ديروا لي موراه. C'est bon، شوف معايا، هذاك سميناه suite. غادي نرجعوا عند ال suite تاعنا. ها هو ال suite تاعنا، نعاودو copier من جديد، سمي suite carrée ولا نسميها هكا CR، هاي carrée. انا غادي نبدل هنايا CR. هذا اش كان يدير؟ كان يحسب لنا، هذا كان يحسب لنا la somme تاع les n premiers nombres. هيا درك هنايا au lieu باش نجمعوها مع n، نجمعوها مع n fois n. هذا ممكن ما صرا والو، كيما ال factorielle نفسها. فهمتوها؟ شكون عنده سؤال؟ نروحو لل suivante. هيا نروحو لل suivante معنا. قال لك السكوت علامة الرضا. المهم ما تبقاش تهضرنا غير بنقطة ماشي مليحة في l'examen. هيا le produit دروك n fois m. n fois m شنو هو؟ هو n plus n plus n plus n، n fois m، m fois. صحيح؟ la fonction تاعنا سميناها f n m، هو presque نفس هذا، نفس هذا. شنو هو؟ au lieu باش تحسب 1 plus 2 plus 3، au lieu باش دير la somme تاع les i، دير la somme تاع les n و n، m fois ديرها. C'est bon، m fois. تسمى اش نديرو؟ نبقاو نقصو من هذا ال m حتى تولي un. كي نديرو n m، ça veut dire n à la puissance n fois m. كي تكون n un هي n fois m هي un. ها هو نكتبوه، نكتبو دروك int، int ياك معليش نديرهم entier، int سميناها f 4 هنا. هيا نعطو حنايا int n virgule int m. نبداو ال programme تاعنا. يا الله، هيا اش غادي نديرو؟ Le cas particulier تاعنا وكي يكون m égal 1، donc if m égal 1، alors return n. رجعنا قيمة تاع n، 5 في 1 يساوي 5 point virgule. Sinon else، كيما اللي فوقها غير كيما هذا، اش نقول له؟ Return، return quoi؟ Return سمينا f 4، f 4 تاعش؟ تاع int ال n تبقى toujours هي n، ماشي int n، n virgule. نبدلو بارامتر تاع ال m، نقصو منه m moins un. هذا اش نديرو له؟ قلنا زائد، زائد n point virgule. صحيح، غادي يحسب لنا n fois n. كي نعطيها انا n par exemple قال 5 fois 4 تحسب لنا 20. Est-ce que ال m تاعنا راها تساوي 20؟ لا. اش غادي يدير؟ نكتبها غير تحتها برك هنايا نخف. Donc كنقولوا f 5 4 par exemple نحسبوا هذه. شا تساوي؟ Est-ce que ال m تساوي 1؟ Non. Donc retourner f تاع 5,3 plus 5. هذه f 5 plus 3، f 5 3، f 5 3 شا تساوي؟ تساوي f 5 2 plus 5. F 5 2، 5 2 شا تساوي؟ تساوي f 5 1، 1 plus 5. F 5 1 f 5 1 شا تعطينا؟ تساوي اللي هو le cas particulier تاعنا. تساوي n. ها هو، donc تعطينا n هي 5 تاعنا حنا. رجعنا 5، هذا 5 وين ترجعها؟ نعوضوها هنايا. 5 plus 5 شحال تعطينا؟ 10. نعوضها في هذه، 10 plus 5 هذه كم تساوي؟ 15. نعوضوها مع هذه، 15 plus 5 égale 20. Confirmons لا، est-ce que راها نيشان ولا لا؟ ها هو ال programme principal. Voilà، printf، هادو غير هذا برك، 5 fois 4، 4 pourcentage d f 5 f 4 f 4 تاع 5 4. C'est bon، هادو l'exécution تاعه. ها هو affiche هنا 5 fois 4 est égal à 20. C'est pas mal، résultat correct، c'est bon. فهمتو هادي؟ هنا شا قالك تاني؟ قالك la somme des chiffres، ماشي les chiffres، la somme des chiffres d'un nombre x donné. عندي par exemple هاد le nombre 5879. قبيله اش كنا نديرو؟ كنا نحسبوا la somme، كنا نافيشو les chiffres. دروك لا، ما غنديرو la somme تاعها. هذا غادي نخلي لكم، غادي ديروه وترسلوه لي في la page هنا. Ça y est، c'est bon. غادي نكتبها لكم دروك، ندير لكم فوتو عليه وديروا لنا commentaire عليه. Ça y est، ترسلوه لي هنايا ومن بعد نعطيكم résultat. غادي العشيه ان شاء الله ولا نعطيكم la correction تاعها. C'est bon، برك غير باش نعاودو نرجعو نديرو révision برك على. تفضل ابراهيم. صح يا شيخ، معليش تخلي لنا الكود تاع هذوك les fonctions، les procédures في la page. هادو اللي درتهم دروك؟ Correction، واه. انت شنو تبغي ندير لك؟ نعطيك الكود ولا نخلي لك الفيديو وتعاود تكتبهم وحدك؟ فيديو خير. خير ياك، خير من copier-coller، copier-coller تنسيك. C'est bon، ايا خلي لك مالا الفيديو باش تكتب. ماشي même هاد اللقطه، واحد اللقطه درتها دروك انايا هنايا، شادت انايا رماركيتو بيا بلي كوبيت هادي، هادي c'est une mauvaise habitude. تكوبي حاجه وتجي تحتها دير لها coller وتعاود تموديفيها، هذه غلطه كبيره، ما تعلموش ديروها هاد العصا. انا دروك غير راني نقري معكم cours اللي نديرها، بصح de préférence تمرن نفسك على الكتابه. لا بغى حاجه تعاود تكتبها 100 خطره، عاود تكتبها 100 خطره. صحيح، هنا علاش غادي تكتسب حاجه يديك يتعلموا كيفاش تعاملوا مع ال clavier باش تولي rapide، ما توليش تحوس على les lettres ولا على les boutons في ال clavier تاعك. طيب هذه غلطه غادي نديروها بزاف حنا les informaticiens وماشي مليحه، c'est une mauvaise habitude وما تعلم ما تديرهاش بالبعيد هذه، surtout في la programmation. في la programmation ماذا بيك انت ما تهودش راسك على l'écran، تقعد تشوف، ما تقعدش تشوف ال clavier، تبقى تشوف في l'écran تخدم. هذه تعلمها بالوقت. C'est bon، نرجعوا برك بالخف. درت لكم المره اللي فاتت، درت لكم ربعه تاع les vidéos على les listes chaînes. Les listes chaînes غادي يطيحوا في l'examen، غادي يطيحوا les fonctions récursives، يطيحوا بالك les pointeurs، les enregistrements. Les enregistrements ماشي حاجه كبيره، déjà رانا شفناهم حنايا في الاخر في القسم مع les listes chaînes. صحيح، enregistrement غير قضيه تاع manipulation برك، définir un type وتبدا accéder له. Généralement حنا غادي كي نوصلوا كاع نفتحوا كاع نمدوك طابلو تاع les enregistrements. صحيح، طابلو قال تاع عارف، طابلو تاع les listes تاع les études، afficher لي نتايا اللي داو مش عارف اللي داو فوق 16 ولا par exemple. صحيح، les listes chaînées كنت درت لكم cours، كاين زوج صوالح مهمين في les listes chaînées. ما راش عندي exercice هنايا، انا كنت باغي نركز على la récursivité parce que كنتو ناسينها نتوما. الاولى le parcours تاع la liste chaînée، قلت لكم دائما انايا باللي la liste chaînée كي غادي تكون بهاد la façon، تكون بهاد la façon la liste chaînée. صار شويه voilà، تكون كيما هكا la liste chaînée. عندي pointeur الاول اللي هو la tête تبوانتينا وين في ال premier élément، le premier élément يبوانتي deuxième élément، deuxième élément يبوانتي في troisième élément. وقلنا بلي chaque élément شافيه زوج صوالح، تفكرت لكم علاش قلت لكم صحيح. Troisième élément يبوانتي par exemple في quatrième élément، soi-disant اللي فيها غير ربعه برك. Le dernier élément شافيه nul. C'est bon. الاولى le parcours تاع la liste تاعنا، قلنا دائما بلي la liste نقدر نانسيري فيها des éléments، نقدر نسوبريمي بها au cours de l'exécution. C'est possible، c'est fort possible ما تكونش نعرف la taille تاع la liste تاعي شحال تكون، قد تكون دخلت une fonction بدلت la taille تاعها، كان فيها اربعه بصح انا كي جيت افيشي ولا جيت ندير حاجه نابليكيها traitement عليها تبدلت la taille تاعها. صاي باغي نباركوري la liste تاعي، toujours P reçoit tête، jamais نخدم ب la tête، نكوبي l'adresse تاع la tête في un autre pointeur اللي نسموه P. راح شفت ياسين، ياسين راح شوف تبع معايا هذا الخف. Donc انا ديكلاري هنايا عندي pointeur داخل، كي ندير P reçoit tête معناها ال P راه تبوانتي كيما la tête. صاي باغي نباركوري la liste تاعي tant que ولا while tant que ال P راه différent de nul، شنديرو P reçoit P point suivant suivant، هذه في السير. صاي هذا مكان هذه باش نباركوري، هذه اش غادي دير لي؟ هذه غادي تبوانتي P الاولى هنايا، من بعد تعاود تمحي هنايا ال pointage هذا، تعاود تبوانتي في الزوج، بعد تروح عند الثالث، من بعد تروح عند الرابع، صاي عند ال dernier حتى توصل لل nul. Une fois نخرجوا من la boucle ال P غادي يكون يبوانتي في ال nul. كملت من هذا ال programme بغيت نعاود نبدا من جديد، لازم نعاود نبدا ندير P reçoit tête. خاطر علاش كي خرجت من la boucle P راه تبوانتي في ال nul، ما تبوانتي حتى élément. صاي هذه الاولى ال parcours. Une fois نوصل عند l'élément تاعي ندير ال traitement تاعي اللي باغي نديره. صاي باغي نموديفي، باغي نقرا، باغي نافيشي، شنو باغي ندير انا. هذه الاولى. الزوجه les éléments تاع la liste تاعنا. La liste تاعنا حنا كي قرينا في ال cours شفنا بلي فيها غير زوج تاع les champs، قلنا بلي c'était درنا structure typedef وراها ها هي خدمناها déjà من قبل. هنايا درنا كيما هكا، ديفيناها كيما هكا. هذه مهمه بزاف هذه. بعض الاحيان الطلبه اش يديروا؟ يحطوا نفسهم، يقيدوا نفوسهم. حنا هنا شدنا درنا غير زوج تاع les champs، هذه une liste les éléments تاعها شاف فيهم des valeurs de type entier، بصح قد يكون فيها زوج، قال فيها كل وحده فيها هذه val 1 virgule val 2 val 2. تسمى la liste تاعنا كي تولي ما توليش فيها élément واحد، يولي فيها زوج تاع les éléments، يولي فيها كيما هكا V 1 V 2 وعندنا suivant فيها زوج تاع les valeurs. الزوجه الثاني فيها زوج تاع les valeurs V 1 V 2 et cetera. صحيح. ثلاثه ثاني يكون فيها زوج V 1 V 2 و suivant ainsi de suite. يقد يكون ثاني فيها كل élément يقد يكون enregistrement، قال une personne ولا un étudiant par exemple، يعني chaque élément يكون قال هنايا. ولي باش نديرها كيما هكا، نديرها هنايا؟ نديرها étudiant par exemple، نروح نديفيني un autre type typedef def كيما درناها الاولى struct، نسموها حنايا par exemple étudiant. صاي ديفينيت هنايا un étudiant. راني مغبون شويه في كتفه خاطر عندي tablette و clavier و souris كل واحد راه بجهه. صاي نعاود انا ندير نديفيني type تاعي typedef struct étudiant، ايوا نعطيها انا les informations تاعه. les informations تاعها قال لي عندها مش عارف، قال لي هنايا وراه char تاع 20 par exemple، nom virgule prénom. Ça y est عندها float la moyenne. شيخ تفضل ابراهيم. Char تاع 20 معناها الاسم تاعو في 20، في 20 caractères، في 20 في 20 caractères، ما يقدش يكون في 20 caractères. انا لو كون نعطيه اكثر من 20 ignorer هذوك اللي اكثر من 20. صح. صاي قال مانيش عارف السيد هذا مسمينها اربعه تاع اسماوات، دابزو كاع la famille تاعه عندهم عرش كبير، سموه خليل ابراهيم اسامه عبد الله. صاي كي جا هو يكتب le nom تاعه، le nom تاعه جا كبير بزاف، هو قدر غير خليل ابراهيم اسامه ادى النص منها والاخرين اليميناها. صاي ما يديرلكش erreur في هذا، عقولي هذه. وعندي par exemple قال matricule int matricule. لو كان انا دروك هنايا au lieu باش ندير لها هذه ندير لها int val la liste تاعي، au lieu باش ندير int val شنو ندير هنايا؟ Étudiant، ها voilà étudiant، ونسميه هنايا e par exemple، نسميه e هنا un virgule. شنو معناها هنايا؟ معناها باللي في la liste تاعي، في la liste تاعي هنايا شنو عندي؟ في كل élément، غادي نعاود نهود شويه تحت. في كل enregistrement عندنا enregistrement فوق. ففي كل ما نقولوش voilà، في كل enregistrement عندي enregistrement واحد اخر. تسمى عندي كيما هكا في هذا عندي هنايا هذه le pointeur تاعنا، ها هي la tête تاعنا. نكبر شويه كتب. هذه la tête تاعنا، la tête تاعنا راه تبوانتي premier élément. Premier élément شنو فيه؟ فيه ال nom، prénom، la moyenne و matricule، le nom تاعه، le prénom تاعه، la moyenne وال matricule تاعه. راك تشوف شحال عندي من information في élément واحد. نروح l'élément الزاوج ثاني نفس الشيء، فيه ربعه تاع les champs في la partie تاع valeur، وعندها un autre pointeur في هذا. ولا نقدر نرسمها بهذه الطريقه. قال l'élément الاول ها كيما هكا جاي، nom prénom la moyenne matricule و un pointeur l'élément الاخر، l'élément الزاوج. L'élément الزاوج جاي كيما هكا، nom prénom la moyenne وال matricule، وعندها un pointeur يروح l'élément الزاوج الثالث، ainsi de suite. الثالث par exemple قال هذا هو التالي، هنايا عندها nul. C'est bon. شيخ كيفاش نحكوا ال champ تاع moyenne؟ كيفاش نلحقوا لل moyenne باش نديرو فيها affectation؟ بارك الله فيك. كيفاش باغي؟ قال لك باغي نديرو affectation في le champ تاع ال moyenne. يعني هنايا اش غادي نديرو حنايا؟ اش كنا نديرو حنايا؟ كنا نديرو في l'exemple تاعنا وراها ال main تاعنا création، وراها création، ها هي كنا نكتبوها كيما هكا scanf، خلينا printf، كنا نكتبوها كيما هكا. صحيح غتشوف ان صح. يعني باغي ندير affectation par exemple، شنو غادي ندير؟ نكتب كيما هكا، soi-disant غادي هنا نديكلاري une variable type تاعها étudiant. شنو قلنا؟ ديفينو liste تاعنا، la liste تاعنا الاولى، ها هي la liste تاعنا، نديفينوها كيما هكا. صحيح غادي نديرو كيما هكا، voilà. غنديروها بهاد la façon، liste tête و P و L. حنا عندنا غير la tête soi-disant، خلينا من الاخرين، ولا نديرو غير P par exemple. صحيح تسمى le P هذا c'est un pointeur اللي غادي يبوانتي لنا في un élément كيما هنايا هكا. هنا عندي P غادي يبوانتي لنا في un élément. كي درنا حنايا دروك malloc sizeof structure liste، غادي ريزيرفينا espace mémoire فيه 5 تاع les champs. ربعه هادو تاع l'étudiant وواحد اخر زياده تاع pointeur. C'est bon. باغي ن accéder دروك la moyenne تاعه ولا le nom تاعه، اش نديرو؟ نديرو كيما هكا P point P point. هاي شو خرج لي؟ هو خرج لي ال E اللي هو l'étudiant، ال maths، ال matière، la moyenne و suivant. نديرو E، لو كان نديرو كيما هكا، ها ولا خرج لي la matière تاعه و la moyenne تاعه. صاي، قال la moyenne تاعه نديرو égal 12 virgule، درنا float ولا درنا entier؟ هاي l'essentiel 12,5 par exemple. صاي، شفتو كيفاش ن accéder لهم؟ ن accéder لل champ الاول، بعد عاد باش ن accéder لل champ زوج. المره اللي فاتت كنا نديرو P. نخدم بال flèche. تفضل، عاود شوف لي. بال flèche يدير لي erreur. وين دارك erreur؟ نخدم بال flèche يدير لي erreur. هنا؟ ال flèche الزوجه من la flèche باش بدلتها انت؟ بدلتها بالاخرى، بدلتها بال point، بال point. C'est bon، l'essentiel راك فاهم ال principe تاعها. Ça y est، c'est bon. هيا، شكون اللي عنده سؤال؟ Donc يبقى لكم هاد l'exercice، غادي نعطيكم فوطو عليه تالي. هذا ما فهمتش واش سقسى ايهاب. ايهاب شا سقسانا ايهاب دروك؟ ايهاب سقسانا على هذه دروك الاولى. La liste تاعنا كان فيها valeur واحده، وراها الاخ من قبل كانت كيما هكا هنايا. La liste تاعنا شا كان فيها من قبل؟ كان فيها élément واحد، زوج تاع les éléments، هنايا la valeur وهنايا ال suivant اللي هو ال pointeur. صحيح، باش ندخلوا لهذه كنا نكتبو حنايا P V، هكا كنا نكتبوها P point V. المشكله هنايا ما عادش عندنا élément واحد، هذاك l'élément هو E، وهذاك l'élément اش راه فيه؟ فيه nom. Donc هنا نديرو V point يا اما nom يا اما prénom يا اما la moyenne يا اما ال matricule تاعه باش ن accéder les informations تاعه. صحيح، donc شا درنا؟ P tiret supérieur E اللي هو l'étudiant تاعنا point، par exemple قال la moyenne، donc moyenne. C'est bon. صحيح، يا اما هذه القيمه كامله هذه، يا اما ندير لها par exemple scanf تاعها، يا اما ندير لها printf تاعها، يا اما ن affecter لها قيمه، يا اما ندير لها في ال if ن vérifier الا كانت supérieur على 10 par exemple ولا حاجه كيما هكا et cetera، ainsi de suite. C'est bon. ايوا، très bien. شو هذا السؤال دروك؟ حبسوا هنايا. هيا، j'espère تكونوا استفاديتوا. Récursivité، عاودوا حلوا les exercices، عاودوا حلوهم كاع كيما راهم. صحيح، غادي نعطيكم la fiche، نحطها لكم دروك في الاخر في la page. حلوها كيما راه قبل ما تفرج الفيديو. Une fois تكملها روح عاود vérifier مع la vidéo. هيا، بالتوفيق ان شاء الله. السلام عليكم، نشوفكم عن قريب ان شاء الله. السلام عليكم.